بسم الله الرحمن الرحيم كلنتي وعنا وناكسن داوديال هلكان وتلفشينك الشبه اللي حرونتي سدحي اي مقالده مقدشو وحاد كسو دواتان داوشادة برامشك ديرد الشبه اللي وحيضها يوكالاتك داواتان تلفشينك الشبه اللي رماها السياسة دا اتاقن دوضها اذاق اي سياسة دا ايان كو قادا ديقنا وان فلنقين كو سمينا عاو برامشك ديرد الشبه اللي انتي نفرصد اوهشا ان اي داواتا وحاد كقبقود دونتان وان كو قادا ديق دونا isbarbardhig aan ku sameeyneyno doorashadii November 2016 kii ka dhacday magaalada Jowhar iyo waliba doorashadii November tan ka dhacday magaalada Jowhar ee labada maamul ay kala duwan ee maamulka Hirshabeelle lagu soo dhisay sidoo kale waxaad daawan doontaan oo qaybaha dambe aan ku soo qaadan doona maxaa caqabada oo hor yaalla maamulka cusub iyo madaxweynaha cusub ee maamulka Hirshabeelle ku xigeenkiisa iyo waliba maamulka kala duwan ee Hirshabeelle loo dhisay qodobka ugu badan ee aan faaqidi doono ayaa wuxuu noqonayaa isbarbardhigga labada maamul ee Hirshabeelle dowladda Xasan Sheekh Maxamuud iyo dowladdan uu hoggaamiyo mudane Maxamed Cabdullaahi Farmaajo waxaan aad ugu mahadcelinayaa oo studiyaha caawa inala jooga guddoomiye Dr. Maryan Xaaji Cilmi Cismaan oo ka mid ah aqoonyahannada Soomaaliyeed taariikhda wax badan ka og allah waa sidoo kale waxay ka mid ahayd madaxdii dalka in badan u soo halgantay taariikhdana wax ka qortay guddoomiye Maryan oo ku soo dhoweynaya waa mahadsantahay way aadan kugu mahadcelinayaa way waxaan rabaa guddoomiye barnaamijkan gudagelaya ugu horeyn bilowga Hirshabeelle xagee ka soo bilaabatay Hirshabeelle magacan maamulka la yiraahdo xagee ka soo bilaawday بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم دمان وحن سلامة أمد الصومالي جيس كستي جوكتو جيجا الصومالي كنون وحن قلو سلامة يا ملكي لها إيو محي هذي تلفزيون كان عاوة عن مرتدة قوة هاي قولك إسلام كايدين كو سلامة كل جين سلام عليكم ورحمة الله وبركاته أما بعده horta waa maartay hadal wanaagsan su'aal wanaagsan in la isweydiyo adduunka waxa lagu socdo waa taariikh taariikhda haddaan tii hore oo dhacday aan laga maartay cilmi qaadanin tan dambana hagaagimeyso marka waa very important question aad i weydiisay isbarbardhigga labadii maamul u sameyntii Hirshabeelle labadanna laba madaxweynaha kala sameeyey sidaad ogtahay wadankaneyto dowladdii oo rasmiga ahayday oo rasmi loo aqoonsaday waxay horta dowladdii Xasan Sheekh Maxamuud federalismka inay maaragtay hirgeliso oo wadanka hirgeliso maamuladii kale soo jiray waxay iska ahayn ku meel gaar transitional maaragtay Sheekh Shariif ilaa Cabdullaahi Yuusufi wixii ka horreeyay laakiin dowladda Xasan Sheekh waxay ku qasbaneed oo maaragtay nalagu qasbay I mean it nalagu qasbay in la sameeyo maamul goboleedyo waxa maamul goboleedka kaliya markaa dhisnaa Soomaaliya wuxuu ahaa Puntland laakiin wadanka intiisa kale maamul goboleed ma laheen waxa la tixraacay maxay ahayd goboladii Soomaaliya ee jirtay ee markii horena lix aheeday calanka markii la qaatay markii dambena labadii Soomaaliland lagu darsoomeen oo sideed gobol ahaa ayaa kacaankii mar dhexe wuxuu ka dhigay wuu sarifay laba laba iyo saddex saddex laakiin wuxuu dhaafay Hiiraan Hiiraan lama taaban Banaadir wuu kala qaybiyey Shabeellada hoose iyo Shabeellada dhexe iyo Banaadir maamulada kalena sidaas bay ahaayeen marka waxaa muuqatay marka gobolka Hiiraan yacni madowb u ahaa in loo sameeyo maamul goboleed oo isaga iskiisa u taagan oo laga dhigo laba gobol maadaama dowladihii hore dowladii kacaanka aanan kala jarin oo sharcigana dastuurkana uu dhigaayo maamul goboleed waxaa noqon kara wixii laba iyo ka badan wixii laba iyo ka badan marka waana la diiday annaga haddaan heer Hiiraan nahay waxaan ka bilownay halgankeena adigu waxaaba sheegaysaa Hirshabeelle iyo isku darsankaas waxaan ka bilownay annaga waxaan rabnaa in maamul goboleed goonisa u taagan Hiiraan loo sameeyo waad rabteen waan rabnay waa u dagaalanay
بلد ویدان چوگنی انتلیکچال بدن آنیگ آنکمی دا آ ای اوگاس که هد چوگو اوگاس حسن عمر که اوگاس لگر دیگه ایا کد داد نه این هرش محل ده هیران لب قبل لگر دیگه و دولتی حسن و دولتی حسن شق ولد دیدی هدی لد دیدی و حکل آنام وقتی این قل مدوک هل ایبر لگر دیگه یعنی عدالت در رده سعوتی آنگه و حکد داد نه ور هدی نولد دیدو این هیران لگر دیگه هیران تسری هیران تهوسه هدی لد دیدی وزارت دمارت ارمه هدی گذاه آن هوس ایمانو فور سام تایم انتی ادوم که اجازه و حالیه لب برین کارو هالکس هالکس انتی هدی گذب گذب میمان رو مرکز محیط هد صوت و عرایسین این هری شبل ات خوب نقطان و جو و عرایسین شبل و حالا و عرایسین رایت یعنی حقوق آلان نه و قبل از سومالی آن لامید اهن ال یاشن ایان و دو دین وحي هذي إن هيران لبربر ديكو هيران ولي قد والا سو حقيري سو ما دولة ديكا عنك وي حقيرتي وحن فيلا إن مركة دولة دانيتو أو حسن شيخ أو فدراليس مكلا سمينا يو إن ما رتي هيران لك لقويو لكن سكستان وقايليني وانا لقديدة ما حاد عاي مركة يدو أنك أنقايليني نو أون أردنا هاي أو مالو والبقام برنام بحينو ایا وحال یه ریهر شبل ایا نیل قدره یعنی شبل ده دهانیل قدره و دولتی حسن شق شبل ده دهانیل قدره ایا شبل ده دهوحی کسق قدر بنادر یه شبل ده هوسه و هل دگمه هنچرت و قبل نگردی هیران وحوهای قبل وین ولی قانو و مارت استاتوس کیسله و نوع انتمیوس مرکز دیابت اوین و هر شبل مارت سید افنه ما کس میشه تو وحی کبی لابته ورنه گهدان هیران نهی وحی رمنا مامل قبلت و قبل کلا و الله کلا دیو وانه لغو دیده مرکی لدیده آنگا معرفت ما دو ودنه ما انجوچینی وحی دعه ایلی راه دو چهار ی بلدوین لسکدره یعنی هیران یو شبل داده ده ایا لسکدره لبانه دی وقتی گشوعی و دولت حس شق بدها ایه هرمود که ها واحد عده مرکه این سک است به حس میان دولت حس شق ای اسرو بی ویسی دید مدر هیران درتت ای اسر تو بی ویسی این لدیسون مامور قبلت تامه آمارت آس میسر وحل جوریجی مرکه مرکو کدالی حس شق وحل جوریجی ایگت این ای سمیس وحن كل شيء قال مركا يا وحسن شق يوها حسن شق وحوهاي نين مدحوينه وهيران ودش هل مر أنت أن تاس أقول ذكرين وحن ربع دقيقة كوبن إن أن سكوسون نقلنا دقيقة على دقيقة برا مش كنا دبا يعني سكوسون نقلنا دون هال دقيقة يعني قادنا هنا دقيقة ويا هل كنا نكسي صعوننا هي وحن مرينا حسن يوها حسن شيخ حسن شيخ مرنا مدحوينا هذا الكو هاي ولا صوت دورة ديمقراطيكال مركل بعد نوح وهاي شخص أودا شيء هيران not only إنه هيران أودا شيء حاجة أباها كما هذلايا ولا دلي وقبيل كان حوال له هيران أيها دلي ونكون حكوري وكبر باري مرك أنا جنين قريب نجاها ما هي وعسكود ده إنه ما أردت وجاس كلا بتشير ديار أسرع أو هو يما ذا بلد وينه أو ديد معت واس حسن وحو قبل ديد معت أنا جن برنام بحيم أو ميت بول بميت ككل كحجو أيام كوسا ما هي لكن وحو لها زيرو توليرانس وحلي راده يعني وقلنا حريصنا وإحنا وانا جربي إلا بايهوك أنكروك إنا إلسانتوك في شبالة أيو ربي لأن أنا أقول لك حيرين أي to be honest
waxa jirtay biriga barasaafka waxa ka hayd dabageed ninkan hadda liiri waxa tahay madaxweyne ku xigeen waxaan sameyn jirnay barnaamijyo isdaba joog ah oo hadda maanta hir shabeelladan cusub dadka beledweyne loo diiday inay banaanbaxaan laakiin markaa waxaan leen access oo banaanbaxa okay hir shabeelle markay u suuroobi weysay xasan sheekh wuxuu ku wareejiyey eegad waxaa noo imaan jiray afay ninka la yiraahdo oo eegada maxaa qornaysiin maxaa rabtaan horta to be honest ugaas xasan wax allaale wuxuu ka rabay hir shabeelle ma jirin wuxuu ku adkaay weligiis in laba laga dhigo laakiin maraa jirto ood conditionka ma aragtay abdication wax la yidhaah tanaasul aad samaynayso markaad u jeedid inay ma aragtay u n t iyo aan lagaa ogolaanaynin in laba gobol lagaa dhigo yacni waxay aheeday inay heshiis cad uu la galo ugaaska oo conditionada ma aragtay maadaama hiiraan ay laba gobol u qalantay jowharna uu hal degmo ahaa in ma aragtay awoodda saddex meel markii loo dhigo laba meel hiiraan la siiyo waayo iyada kaligeed degmay aheeday yacni wax allaale wax ma aragtay oo ugaas xasan samaystay oo qortay uu leeyay okay aniga waan ma aragtay waan ku biirayaa jowhar laakiin intaas intaasaan rabaan ma jirin xasan sheekhna wuu ka tanaasulay wuuba iskaga fariistay waxaa maamulka watay waxay ahaayeen eegad baa wadatay eegad marka waxay noogu timid beledweyne waxay tiri research baan samaynay markaas research samaynayna waxaan ogaanay qabaa'ilka ugu weynoo degan oo ugu badan hiiraan inuu xawaadla yahay marka ma caasimadaa rabtaan ma madaxweynaa rabtaan whatever you want to choose grey afay waa waayo xasan sheekh waa ka quusay ma garatay dagaalna inuu nagu qaado waa ka xishooday saan aniga u qaatay ilaan maantaan arkaa tan labaad dhaqankeeda anaga laakiin markaas wuxuu noo ahay cadowga koobaad muxuu kusoo gabagabeeyey marka maadaama uu yiri afay ka socday waxaa lagu heshiiyey nimankii xildhibaanada siyaasiinta xawaadle iyo nimankii kale oo dacay gobolka deganaa hadda gobolka gobol la wada degan yahay waa qabaa'ilo badan baa degan qabaa'ilada badan ma ay sameyn resistance wax la yihaahdo waxa dhibka iyo resistanka waday iyo demaandka waday waxay ahaayeen waxay ahaa qabiilka hawaadle marka seexeegana lagu xagtaa ilkana ku dhamadgalaan afay iyo eegad waxay soo jeediyeen war madaxweynaha hir shabeelle ha laga dhigo hiiraan hawaadle yacni gentle agreement ma garatay taas ayay ku dhisantay dadka laga xulay oo la geeyey jowhar ma aheen dad oo yacni dadka beledweyne ay soo xusheen wuxuu iska ahay bahuk and groug wixii xamar laga helo mayduuga iyo nabadoonnada xamar joogo dadka xamar ka tagay ayaa markaa 13% ayaa la siiyey xawaadle madaxweynena waa la siiyey laakiin haddaad ogolaateen in igad ay tiri cilmi baarisaan sameeyey research ah in aad ugu badan tihiin gobolladan sidaa darteed wax aad doontanaad iisiinana ma magaala madaxdeed qaadataan mise madaxweynihii haddii lagu qancay madaxweyne in ladin siiyo dhaliishan kale hadda aad leedahay jowhar dadka tagay ee 13% xawaadle la siiyey maxaad tabanaysaawaxaa la tabanayay hir shabeelle itself inta la fariistay gabagabo iyo orod iyo madaxweynihii oo dhacayo iyo dowladdii oo dhacaysa ayaa lagu sameeyey lama sameeyey shuruudo adag bersenjid lama sameeyey haddii ani madaxweyne aan ugu badanahay hiiraan haddaan ugu badanahay inaan 13% ku yeesho oo xildhibaane ah muxuu ahay aqalka muxuu lahaa hir shabeelle waa nasiib darro yaanaga waxaan rabnay in la fariisto shicibka la weydiiyo oo aan tiradayna aan ku qaadano waqtiga uma saamaxeynay dowladda xasan sheekh laakiin waxaan kuu sheegaa xasan sheekh horta xaal ha qaato maanta waa lee runtii markaan run u hadalno waxaana noogu muuqatay the first enemy ay liiraan ay leedahayna waa noogu muuqdaha nama tixgelinin waa nin la dhalay oo reer abti loo yahay waa nin u dhashay yacni waxaan ka sugaynay muufada iyo maraqa laysku daraa jowhar iyo hiiraan inaan inta ugu badan annaga aan yeelano waxaan filaynay inuu noo ogolaado inaan hir shabeelle ay banaadir ma aragtay jowhar iyo shabeellada hoose isku darsoomaan annagana laba gobol naga dhigo
يعني وحيابه بدنا نكفله إن أزسر تاس مين الدين ما أين الدين لكن ميسان علوس ومجال هذا الشعب كا لو إنه قبطيه سيد هذا كصعوته مين الدين ما أين الدين وحن حر أهل ميديا يبنام بحودن يشوفنا ده كرتمال ها وحن ربع مريم هدي مدحويني عاد قالتها اللي دين تلقليي سد حي تون بقول كي برلمان سلوشن بيا هذا سلوشن ايه هاي سلوشن كان لفتي ما واحد اللي سكوت الراعي ها سلوشن كان لفتيسا بلد وين مرك اللي يرادو ام هيران عندها نو كلية حوال لما دقو قبيلة ترى بلان بعد كارس هير الشبه اللي مرك اللي يرادو بلا هيران كلية ما الشبه اللي عندها صوها راي إساقا قول ديسا هل جوف ما دكتي واحد دقي قبيلة فرا بدنا دقم هدي مرك اللي يرادو سقاشن يكود حل إبان هلا وذا قيبي قبيلة الدجاج الشبع الله لحي قبيلة الدجاج هيران أو مدحويني كو أتقاتن أو صدق هي تبان بقول كي بالله ما أتقاتن هم أنت أسكدر محوها قدومي وح كدر هير شبع اللي ما كل كلا قيبيه محل شبع لا ذا دحيه يا أبو بدن وأبقى السما ترى بدن بيقاتن يبغى من دلود إيو أبقى ما قيقاتن أنا وهذا مو كل شيء كرفيجر كه مرك أيجا حد يقول بدينهين محل ده شبه لذا دحيح إن نمبر كأقول بدن قاتل أنا جم حنو ديدي إن النمبر في عنا أو يعني معقوله أو الله ليه كروي استاهل أن نلصيه بيكوس لجمع بشقين بجد الدق دق على المكسبين لكن وقت دق على المكسبين ما قرتي وهو سيد كليه أفك تشوف قبي سلو تشوتشيو أو وقت جنا ونسامحين اللي رادو جنت الأجريمنت حوالي هقاتل مدحويني أنا أقول لك جديدًا أو معارض كؤه أو واس كان إيه أنا قبل إيه كل كان معارض كؤه هير شبال اللي قلت لسه واقرتي ما حيجي مركع وح حيجي أفرت السنة هير شبال وح ما ملاي كو على عبد الله عصب أيام مدحوين اللي قد يجوا حوالنا واسع لبا وح على قد يجي محل يرد عبد واري مدحوين كو يجين كانوا وحوا هاي أبكال ولي راد بقول له ما أنت إيه مدحوينا أنا لو وحن بقى من سنة هاي مدحوينا أفرت سنة هرنا وصو هاي قول له نيمان كي حوال له هير شبيل لغوص الصبي ولي مدحوينا النقطة حتى كأنت على إيه ودن كهيران أي وقف تين ملا أفرت السنة أفرت السنة صار لما تي بدلين وصبلا يوارع وح حلك هاي يسيد بن أمي ملا علي قول له علي قول له ما ملا وح لقوجي هاي وح لقارن كرنا ملا دليش أنا مدعويني ياش عوضانة to be honest أنسي يعني وح بنقول هالشيء لعقت إيه كسر قشو كلا بير ماش اللي يرادو يق أربور كحمر أنت اللي دي لقبل بيرس قيسة يميساني دي سأسق هسكون لسه لعقت هو اللي قق هذا أفر فتهات شفت شن فتهات أيات ما من القبلات كنت أجري كده عادي وح الله قبتينا وإلهي أبرت ولا دولة دحين ولا هير شبه لما جري أنا قلني ممكن مدحتو يدي إنه القصة صبي هير شبه لما دحويني هدي إنه القصة صبي وحي إنه قطي مقارسار فاكتشول بريسيدنت أو هير شبه اللي وحوها على قدنا واي هاي ما دام عصب لقي وارى أي مركا كسو قلي ين هيران ما تلادنا سيدا أتكوه زتين إذن كهذا أنت لدت جوالك هيران فنستي أدو دا هيران سر هيران إن الله بالله أكلا قيبيو أنت أدلا كورانتان أو أترابان نميو أو تقيبسي سلوشن بها الله أركي هيران بويا لا إذن كهذا ما ترى وحقبت كي أو تقيبسي لو دا قيب سيدا هل إذن كأركو ميادا لهنا هرتو علي عبد الله مسا ميرا أوار ميرا أوار علي عبد الله وحو هاي واحل سنو ما قرتي ووحي هذا فريش لي مارت نيولي بريزيدنت لكن نينك لونج تيم هاي وسدح سنو ميرا محل محمد عبد الوار انا معارض كدان هاي انا قول رالك اهم بان لو كردسي هير شبال وانا لو كردسي يعني وحان سوغيني مركي دمبو ما دام يعني وحان فدراليزم كانت او بحرنته الصومالي اللي وخصباي اي تهي ميد نوت اونلي صومالي ده لكن اي يو انت اي كسعته واي اوت اون انا اغب حصنه ما جرته ما اجرين ما قرتي مرمر انتلكتور كينا واس اروسني وحان بكوف كير جرني ورهدي ما رتي هير شبه الجوهر كلي اي تهي محو هاي هيران ان فيرينو اوبورتونيتي كالي فرصة إذا أنكو درسهم اللي هن قال مدو قال نو قد دويت ما كيرون تل الربو وقبل هذا دحلا دي كري تاسنا دت بدنو أننا قا إنتلكشل دح دينا بديد نبو
ما قرأت يعني واحد إدنا يعني لقول درسومينة أنا قال نبغى قبل حنا لقديكو موتاد اللوجا أقوين أنا قال شير شبيل وإحنا قبل قلنا متكلوا قبل ده حلك ما قلنا واحد قدي منا إنه قدي وده إنه وعيد ورحيران هلا تعقليه هيران على كيلا دلتهي كأنك بحقيري حد الدولة دان حسن شيخ وأذا هاي سيدة أذا أنا كده لتهي دلما قبل نقدك وقال هي اللي يربا كده على السجنة أو يعني شهر بو كده شيء واي هاي مدن هذا أنا أصلا نقولنا إيه محمد عبد الوارع إيه عصب له إن هذا كولنتين دي أيه ما دام مثلاً بيش يكون جوجان أو تقيب سيجي هيران يا شباب هذا حلك الجي ما كان هذا شيء هرتو وقت بعد عادي مركي هير شباب لنا لغو دري وولي مقع النفتي سهير نلغا ديغاي وقالا دي ايغاد بابي حيسي ولي يعيال يرادو كشقين جري مارتي برايم منستر كحفيس كيس هير تاسي تابا أنغا كاد دوتنا يون ديدنا يون كير شباب لغو بحينا معارد كيني مركا رون درد وقت با نغو دعدي يعني على الحمى نغو دعدي لكن مركز دم بوقت مركز سعودي مركز دينا عيدا دو اكتو ودوي اوت لهين وهيران لغاقا دقيني حتى ان وسارد الرماه قدوها نالله اسكينو حتى واد البنين مركز قفكي ادا ايدي لغرمو اساق دول ايقا قادو يري مدحويني لما يو قد نشيو انا قد نالنا يو ان ايه لهن فسيل تقوفي عن ايه وبرتين تقوفي عن كينا ايو ايدين كينا اساقو هاي نكي نقص بيو قورت النقبتي مركا محو هاي معارض كاس أريق أن كمد هاي واحد إسكود ده إنه تسكن تامكي وعبد علي اللي قا هذاي إن لحظة إنه محو هاي نكلي رادو محمد عبد الوارث وحوي رهبر يرينا إذا الشقي سنة ربا وحسوس تام أريق تلفون كون قوة هذا المني معارض كينا أصل الشقي إنه أبرتونت بدن باجرو باجد بدن باجرو ما قرتهي أنا سو شقينا مركي ورسنا تفتح هذه لبعض أيام مركها سعودي وهي هذا 2018 كي بلو قد إنه وياي أيام شعله مركا واحد وجوه وابني علكيني هدي أد ريدي أتهاي إن أد وضد البلدوين يبلو برت أد فرتو وأكو وأنا American for the last 20 years هدي أد أيربورك مارت البلدوين بستو هدي أد canalization سمايسو وما أرتي معي هذا وبيجا وضدك كوفتها عاد فرتو إسفدالك قبلها محو هاي هير بلدوين قرئل وتجايان مركي كومبليكيشن أو دعو أنت هسوي بروجت هدات سمين يسو أنا جا قصة ما كنا هاي معارض كنا كلا شقينه وي أوت كلنا مقابلنا إن هير شبه الله شقينه يا كونديشن كنا وحو كحرية هاي هذا نوع غلطه إن أنت سوق مارت البروجت أدير جلسه هذا سمعيننا هذا سمعين معرض من بانهانا نلقى قيلة من بان ودينا هذا واحد هاي مدومي هل كسمر كان قدره إن أتكدوا دان أو إدين كباش هذا كسر جدهيران سدح يتبان كبارلا ما هنك هذا لليسن تهاي قف إدين كإدين كم ده وحجرت كي نهيران كسر جيدا مدحوينا أقل ما الله بدك جوال جوال بوح أقبتها قال أهان ما دام بأوت خيبس وكفر يهيرا راح أقبتها إن أتكلم حدين كور تجنا وحن كويدي إدو ما مر أسبوعين إد وح كان ستنتكو أرت إلى يوم من هذا لا تشي بالك لا تشي نحتى ما جرو دولة المركز جوته وحي ربطه وما ماكيافيليك the end justify the means دولة بالبقية ده وحي ربطه يسمى ساي وشعب كي معارض كيس إير من مصر ما يصور تتاس كتلة كم ميان الله سمع option أنا نقدي كنا كان إيه كان إيه كان ربنا ده معارض كه ما بنو أولين لكن وحن سكوت دينا أسجنا حد حدنا أودينا وحي هاي ما مو حكوا ده أودينا وحي هاي إنا تقف متلي كرا هيران أو وحقبان كرا إن أتصور سرطان أو ترابان وحتى هاي مرشح أو أدميز كصور سرطان أو إذا شرحوا وحقبت كيس صور برد يقول مركا وحي كل هرنان لهاي بارلمان كهير شبه إلا إنه دور تقف كإنه صندورنا تامية سمسين هرتا علي عبد الله هو تي موشن لغو قاضي دولة دان عصوبة وتمدي ومرا محلي رادا عبد الله فرماج تي حسن شيخ ميشن سيكون دمات سواء عرض عبد الله على دورتي سدعي تمن على دورتي برلمان ما عرفت بوجا على دورتي أديك دول دي هير شبيلة لسه بيه أو ضعيفة هذا دو في رسالة مامور قبل هذه ما تجرا تي هاد دو قدم بيسوي أو قل مدو أيها كا استرونغسن
هيرشابيلا ودوتيسا دوتيسكا كوبي لاودي هادي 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 سوى حكر تمان سبب تنكوشيغا لغالة تشن ما يددك ودشي اما انتلكتشل هذا بقول مري حاج علمي جوكتو انتلكتشل هو around the world وغاس بان لنا هاي دقن بان لنا هاي سياسين بان لنا عيد كولا تشن ايسا مجرتو انا نهين الا لا تشتو نمانكا مارت كجر حل دبان هذا برلمانك هير شبهل يحصل شيخ مكي أبور ماين سيدين دين حل دبانا ايان لجري دخن دقمد حير دقمد وديال بيك عيستن عدن بو كلتا شطي اما كنت رسيده وحربتين الا سبايه مجر وحان ودن وحي كيمده وبعرن ما قرتي و محل جينيتك موديفايد فود واد مقش وحل يراد يعني بعرنتها العصوبة وما قرتي انتظر لقو بير هير شبال دوله باسه ما يسطي شعب واحد لقيت تلقلي أما أوبوزيشن بارتي واحد لقيت تلقلي ملاك لكن واحد جرتي وقت جي حسن شيق ونقول علينا أنا جا واحد أنا هيدتك مدح وين هس وقول نعبا الله واي أو هيرش محل هيرا الله ما قد يجي واي هذا نت تولرنس يبغى يقول هاي معارض كينا يعني لبس جربه وديار صور رأيه ويبدأ وقاسك وقاسك أنا وحنا نقوم واي نير هذا وراني هيرشب محل هيران استيد وان كوفيل قروني ونولا ما أقوله أن كونديشن وناكسن ودخل قل إيه كسم يصير هيرشب هلا تاسع كم غناتي وقاس حسن وقرتي أيه كم غناتي مركز سد عيفة كل سنتي سواء قرتي معها ماذا حوينا يروم أرتي أنا يا مريم حاجة إنا دانا أما أوبوزيشن كا وح معنا هي ماذا حوينا هير شمال نو سمين اسمه لذبكاس دد بدن أنا لدقن قبيل كدد بدن أدقن خوف كسرق هذا كرو أنا كا موتيفيشن كا أنا كده قال مين ما ها هير شمال موتيفيشن كا هو هاي سيدا هيران الله بالله قد قال أوكي وقاس كا ده قال بان أيو قال أساهور سيد نو هاي ده كأنه معارض كا مركو أركي إن هيران استيد للسبيلين وحي هذا سيك كايند أو جنتل إيه إنه أنت لفريستو مدحوينها هي نمك بركة مسؤولك هاي أو كونديشن كيسوي حتى أفي بقى نو إيماجر أصاب بيبر وضو أو أرنا يد قرت واحد ربتين وحال على واحد قرت ما لها وقاسك مركز ساس أي ما أرتي فيل كل نقطتي ومحوها هاي بهل ضعيف إيه أو بكارة إيه كل سنة وياي هاي أفرتي سنة سيدنا سي كوجا بجبر واحد لقاه هلا هنا مجرت إيران واحد كفن بفائدة كبن في الجريس ما أنت أفرتي سنة هير شبه اللي مركز رنتو كوش هذا مجرت عالم كلنا له سو مامل لسان أو شقين أي ألو مامل لسان مامل لسان ما هو هاي أنت أي هير شبه اللي جرت شم أفر برصاف الله كذا جوهرنا هل كي برصاف وجوجا ما أنت ولي جوك هذا وح الله فينا يا سماه مسؤول كله كنا يا وح قبض كيس مايا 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 وح وح كل شيء جايا جوهرنا برس أفك جوجي أي حلك يا ولي جواب كور البلد ويننا أفر يشن أو برس أفلقي ريزونك أنا كمبي ريزونك وح واي ولي ست البند هيران ملها إن هير شبالنا hasn't been able ما إن نقولين ما مل قبلت أو إسيا هيران وايو مركي فتاد لغوغو دايو لغوغو فيريو مركي محوه هاي إيشيك او اديغانا مدحويني لغو لأي هاي ومدحوين هادي واني غبيل كادي كترسل وانا سيب درو لكن كل غين وحان اقنا هيران وردن مع المحال ده هاي إيشيك قولاد جوهر مدحوينه هرونت ايه او مانتان هرون نقضي علي قود الله وها علي قود الله وايه افرتي سنة واي صار لماتي سيدا يكون صار لما تيب واحد هذا صار شكت إنه واحد قبض في عن هيران عن ده هير شبال اللي قصة مينين دولة دي صار شقين يصير وقت كده دور لما عادي نوفمبر على يميت 2020 دورة شهر عادي حلبان الله صار مجا عابي حلبان دي قدومي برلمان كحجين كواد إلى بعد دورتين أربعة دي لسور ده في واتي مدحوينها أي دورتين أو علي جود لاوي يقولي بقى يوسف تبقيد مدحوين كحجين كلا دورتين سيدا كل ما قلت دورة شاف هرت واحد كأخذوا إنها لبا different administration مركا comparison بين سمينة واسع سبر بقني تي هرو وحيد دولة دي حسن شيق واسع how somehow
وحي دعونا نوا شاقنا دولة دانيتو مركي تمدي وإلهي حقي سأيكا تمدي وحي هذي إني استادي سميسو ويتراد واتوين رون إن هير شبيل ما حاكو دعا حاكا قلدن ها ما حاكا قلدن محيلا سعون لعضا إني سميسي إهيد إني دادكا لتشطو غراس رودكا أما سياسينا هذا أما دادكا معارضكا هذا أما ما عارضة إيد كستباها أتي هورتا إن لسميه ورتي هروان وجيدا waxaa lagu dhisay book iyo fair iyo faralaabe tan waqti baan leenahay maxaa laga hagaajin kara lama oran waasa weli waxa kaaga daran markaan leeyahay xasan sheekh xaal ha qaato anaga hiiraan waxaan wada degnaa door qabiil ma hawadna kaliya hawo badnaado waa beesha dhexe aan ku tilmaami karaa laakiin دور يتمن وبيلود أيها جرا هيران دكتور هيران دكتور واسع إلا هذا وحي تمن عيل بها تمن هذا لكن دد استيتن أما دد دجالسن أما دد وح ما عرتي وح سكود دي ما بين هن ما قرتي ويل جدنا باشا بيلها حوالنا أساسي أما يان لسين المدحوينة يقول قد ما يدي قبسه هرت الدولة دان وحي كو كبل هذا نكفات ياسين ليراد وطليا أنا بتسجد هم مدحوينها هلا طليا هي is the factual actor of هيرشابيل ما فهمت وأنا اللي رادي كرا بالي هي لد جنا حوال ضردن أي هرت أنت اللي سكو أروريا وحلو اسمه حزب اللي راح أخسر يعني وان حزب بيراح أصور بحزب اللي قد يجي أجانس حوالنا أنا قال لكن حقيقة اسمها هي أنا لا يعني وحنا هيقفوا ده شيء قف مارتين لصعوت حالتها وقل دمي كرا لكن وحن سمينا سبسيشن كيجنا إني هورتو سيداس ايجرتو واسا تاس هو وان بوينت هورتو ودولدي حسن شيخ آنا لهين إدنا للبسوط هذا فكرة وجيت كلا اللي هي محيط هاي وجيت كلا اللي هاي وحاوية إن مارتي حوالي ونا المرضى بحالك عكسو نقول for number of reason يعني واحد لوم وجي حزبك عصاري قبائل الدجن أنا غينا كنت أخرف لهم أنا غينا باور كنت أخرف لهم مركل اللي يا هاي مدح وين هلا سيو حوال أو هير شبيل لأنا يعني دستوري اللي مقرن وردتك مركا وانا لوس السباي ود وحي هذا وح أت أوك وح لي راد ومركا لحل لناي ما قرت إن معرتي ومدح وين هلا سيو لكن ما كان وانا لغو تلقالي إن أنا سوق لين فوريفا وحنا لغو تلقالي والله من نمبر أوف ريسن أكوير هاي مروك دولة دول بكالكوليشن بيسا ميسا سوا عقرتي ما دولة دول فرماجة وح استوساليسي معارض كأغو فرها بضن وأبقال معارض كأغو فرها بضن وما تجرو وما دحويني ياشوضنا إيه ترتم كجرا شيخ شريف محوها هاي حسن شيخ محيد عبد القادر عصب له نايمد انت ترتم كو جرتين ابقى ليه مقام كي بنادر اني ايغا هيستا واس وحا واي كالكوليشن كما دعتو ايدا كو شيغا ماشي هير شبيل الله هجاجل لهاي او لبس لهاي او وحي كهلابي اي وحي كقساري اي وحي لفير لهاي وحا نلغو كور ديلي محو هاي قمر سواء قرتي ما و يعني واتقنا دتك بوليتيشن كسبوزيشن في سمايا ما قرتي وحا الدولة دان محلي رضا فرماجو وحا استو سالي سي في اللا سوماليا سيدي اوغا إلي سو أبقال إن هير شبه لو أبقال قبصد أنت سيدي كو عدين كتا آنيا ما يا عدي فيري رويو وحنا هو سبوزيشن وحنا هو عدين لكن بقول كي بسغال إساقاشن أريد سي كو دعدي أنا قوى لشر لدتك أبقال وهذا كهل ليس قدومي مريان وحيد هاي مدحوينها صوب تلوج اللي حوال في الصومالية كسعتها في الصومالية كسعتها مرنا وحال قد السحز بحق صور لي رادو ولا ليه قبائل ده ما ارتهيران ده جديدة حوالة مرنا وحال نلقو سبوز جريء يدهم بسوق يدهم بحوالة يا إيمان ماشى by all means إن إنن أبقى سارن for the reason إن حمر يا معارض كجرو
إنا ما أرتلو قفي فيه تاسنو مد أنا إد أن أجن ملا أرنت تاسن رأينا سؤال كويدي مدح وينها هير شبل وحا كو قرن دستور كهير شبل إن أمر والبحوال النقض قضب لها يمي أجرا مايا لكن محاجره جنت الاجريمنت واحد يرا او هشيسه 4.5 نو 4.5 صد وصل ودك ما كسعدا دستور بو كيا له هيه ورد بس ادب كويتي هيه ما دستور بو كيا له وا لو هشيه وا هشيس هيه او صوماليا حتى انا ببريها وحان مقلاي ورح محو هويه برلمان كان لو وريجيو او دغل دغل نبارت من حتويا او ترتم وحان وا هشيسيو وحنا وا دستورك هيه مقدومي وحنا روا نجينا نعدينه في الصومالي إن جون أيد دوش كسار إن إيه هي شخصيات كل هذا المجا عبيدو هير شبل لا بد ما مول إس بربر ليج أنكو سمين إن أنكو صعنة دور الشدي عن عذي دور الشدي مركع إلى عذي ما دام ما مدحوينا هي لنا كسر قال إن قرنين سيدا هذا يكود دو داين سياسيين تقار عدو البقى الشخص ولا بد قبل دجا أيا أطر تامي كرتا عدو البقى الشخصي او دغا او ديدنا له يا او ترتمي كرتا علي قول لا مدحويني كو خيغين او اها او ديدو ليها ان او ترتمي سيده حد اسا شيغتي و سو ترتمي نين ايدينك ايدين كترسانو يوز دبا جيد ليرادو او هيران كسو جيدا يا هلي و هيران اني مدحويني كو خيغان ما او ترتمايا قف ايدينك ايدين كميدا لما هيلين مدحويني يادو انن خلك هينتي سي ضمانن خلك او سو وريجينو اس عزلي ايدا دنعي او دعيسا ايدا ور بو شيغا ايا ومن مركي لا تشتو اولي ريا محا كقل دنا هير شبيل هير شبيل انت سي انت سي انت سا كقل دنتي ايوه وا الا صحا مركي جيرتو او بابليك انجيجمنت او جيرو او غراس روس لا تشتو ايا واحد لا قبل كرا دولتان ايدا مامولتي فروم اي تو زد انا كوشيغا ايوه مركا مدحوينه لا سين اي حواد لي ايوه عاصمه جوهر با لو قندي ما دي كرتها مركا عاصمة دي مدحوين إني هالقبيل قاطع ما دي كرتها ذا كوي دي سؤال شاس وحديدة يا وحن وحديدة ما هي شيء سبوا هاي صلى على النبي هي شيء سبوا هاي هيران ودم وحبك ما لمية لا لا مدحوين لا عاصمة مدحوين كحوين هذا جدعان ور مدحوين كحوين محوي هاي مدحوين هذا كاذين أنا قستان دكات الكاذين وهم مدحوين أنا قا يقول عب عبين مدحوين كحوين سواء قرتي ما وحال لقوه شيء ماذا حوينا هنا إنه حوار لا هذا عسبتني إنه يجوا هرعات وقرتي إلا ما شاء الله بقوم البأس وتجلس ما عسدة محو هاي ما ملكه كونفور قبضه بيرجع هور نصدح لقدي هذا اللي يسكو علي باس الجب أنت لقدي يصدح اللي يسكو علي ما ماشان two different قبل له ي different people سو تجاي وقرتي وإن سكر فولي ما عرفت اللي وصل فيها شروع مركان كله 4.5 كان مانت اللي قدر ما إلى صد وصل the story ما سواء قرتي ما ماكو قرن الدستور كهير شبالة ووح نكر وحي إيه هذا وح ما أرت اللجوس السباعي سئان هيران استيد ودي عن ولدك كان خلقو أمسية خلقو قا هقاطع واي هاي سواء قرتي ما دولة دان عد أي لا تشتاي يا عد أي كتشتاي ما جرت دولة دا كسوك إذن كو هيران دجا يا شبالة حد حباش الدكتي حد ما دحوينا هالشيء لا شر لا شير وادي ويد وقرنا سؤاشا هيا ميكروفون أنا جا هيا هيا هورنا وصل أنا جا واشير لي هيا دور ولا حنكشر لي هيا haven't seen in good لا ولا وضو ها إن ما أردت أرنت أي switch off نقنويسو ها إن أي واحد بس بدلوه يا أنا جا أول وحن كعبنا إني هير الشباب اللي ست توس أنت لو فريستو good لو سمايو وحي كم قل لقها قاتش هيا من عضي ما دعين ما دعين ما حد يكون استعين ما حنا نقول سد الدولة كا حب بدل تي هو رنا وانا بحب بدل ما الدولة دفر ما جوه جميع كرير هير شلال انت لا الدول كا اسكو ما كمان كرا مش كران وح وح لا قلت تشتم بلا ما يحق موادني وح اللي راها برلمان كلا وده قلي أنت قدو مين أي كاديسو دولة دم دحوين محمد عبد الله فرما جوه جميع انت ور قد صوت صار تي ذكرتا مية تري مجرتو انت لا جوالك يا سياسيين تير شبال انت اسكو امادان ايا هير شبال كما تسنكرا معرك معرك هيا انا غو حان ارغنا كليا مركي اومد لا دسنايو او لاست ميني دوت كوم تاي او هير شبال لو تشناي وحان ارغنا ان اوغاسكا حواله مخو هاي فرماجو ديارد اسوقات هيا اوغاسكي نمن نقونين دغالكي حسن شيخ
حسن شيخ على بجر وقلت لك بلدويني ولي دور الشدة قدومي كسرت دور الشدة كهران كويري إذن كه الشباب اللي محد اسكو إيمان ويدن آية وتشتم وحنا لقلا تشتم لهم كلها محد عليه يقول إلنيسا ماشى عن دولة باس ما يستطيع ولا معارض ولا محافظ إذن لقلا تشتم لها they are own choice and they are own way بالو قصة ما يهير شمال ويدي أمدا ما وح أنا قال إسكان نبني نما أنا قال شرني قومي ده أبقى لي راد معارض كيني ولا شرني وحنا المحاد عيد سوى مح مدحوينها وحنا اسمه ده غور كومبتنس أنا قال مني هم بيرن شغلة نما هالدولة ده وضت وأنا كوها يا تلفزيون ده كجرتا شركة إني الله شرني على مهدي إيو وضياش صار صار محوا موسى صوتي وأنا لنا محايس كبدر تيخرو شلنا محوا هاي تينا الغصو صبيه محاد عين وحن كل شيء غايا إيدو دولة دان الله ده برلمان على سمي مدحوينا على جسمي مدحوينا كحجينا على جسمي وح الله لو وح ومضة إيران دكتور ولا غلط تشتي هبا يراتي مجرد لكن قدومي مدحوينا هذا الدورتي علي يقول له مدحوينا كحجين كان أها مرك الدورتي قد بدي سهواك وابناتي وح كويري دولة ده وح فرق جلين أه الدورة شذا هير شبه اللي يقولها هاي مجرد كليا إنسان كأهين أكسس كدورة شذا إن أي فضة يسوع إنت وح ما كل شيء غا أنا بوليتيكال ساينس عن كسب حي هي. قالوا إنه حيتنا ذا دير سو من ويس تو سكين دكات سواح قرتي ما لين أول باب وح لو جيدين كرا دولة دان هير شباب لك هدي سنتي ودولة أي فهد ياسين أي فرماج وطا دير أون لقي سو دير أون ويرا لو قد السين وح لو قد السين هو أقوش هاي تو ريزن أرتى حوالي إن العبوريو as a entity as a tribe يعني أكشن كي أن كل الدجال اللي حصل شيء يديد مدي أن كل الدجال اللي ما موجودين وقاسك ما فهمت وقاسك أنا عد أو كت مسؤول كي هن كلمات تشر وسيرة لو ما عابي أولي را مختار قعد حالة قاضي سواح قلت ما هير شباب لا يكنها ليس ما وعلي الحين دي ما نظر نسمع يسوع يعني كونترات عصب أن أول حسن شق أو لقلين حسن وقاس أيها دعي change of circumstances سواء قلت ما وقاس كان ديارة سو صار وحارب زي الوسينة هاليري هير شباب لنا فرح كقاد فرح كقاضي مرك الرياشن كي أو أول شلي أن هير شباب لكم متيسن المدعوين مجرين لكن واحد كل شيء جيا ما قالنا هو بدن تاعي ما قالت سومالي نو وين تاعي سياسة نو العبرة هير شباب ل situation كان لو قد يسوي وميت completely دولة أي سبعين ستين. أنت كدك كدك. قدومي مري تاس قدومي مري أنا أديك عدينا يا إني كلي واحد. أنا هذا دي محكمة دي متيد مكتئب. ما يا واحد ربع أنا كشاب. أنا opinion كي أنا كوشيغا. You have to accept my opinion. opinion كان كوشيغا أنا. أنا دد دلنا ما يا دد دلنا ما عرضوا حوالنا. وإيدا بتشوغا. قدومي واحد ربع أنا دورالا بكل احترام أركتيد هذا واحترام هنا. صح. لكن هذا الوربا ولا شيء جو إن مدحوين واحد ولا يفرماجو. مدحوينه هي قرن كأو أذيج يدلك ما نهي كرنه بالهبل أو قبل هبل دكتور عبوريي وسكود يي إنه مدحوينه إيش نقول صار نقارن إنه هي كشبه الآن ما عدينا لكن أذيج عرفت هذا وصل وينه هو ما حلو بدله سكع مدحوينه إيه مدحوينه سكع مدحوينه قبل إنه بدله مدحوينه حواضة أول قصة صبي situation كان عصبة ده الجوهر بالسيء ما حاب بدله أو situation كهرباء بدله ما حد دي بيجي الناس أذكى يورت كل مية أنا كل شيء جاي سببته هير شبه ال عد لقلا تشتاي أو عودت كتجن على نهان إن مساكين ولا سواء روري قبيل والبلة قبيل والبلة ما قرت أو بدن حوج مؤدنين تو حلي جرا ويا وما سنتها وما سنتها واحد ربع أفرت السنة محمد عبد وارق وكفر دي سنة سنة وها سنة حد سنة سنة كي عصب له كهري وكفر دي هذا الحين تان إيوه هيران بلا عبوريا هيران بكرسي قالوا وصل سوي مي سنجرين أنت بدل واحد سوي بحد دورشة دي مركي يسوق لبيت هذا أو لي هيران الدورشة دي كان عيسى كبش عن هذا أدو دي هيران دجن قاركين وهو ريم دحويلها لفتجي سعلي عصبلة وحن أوجين إن قلشنا سيد أي واحد صعبان
كدب وحن كور هالي إن أسوء دوية سيدا أي واحد صعدان بارلمان كلا مجا عابي إن ومحلي هذا تاجر سيني هاي وضصحنا أي واحد صعدان على عصب لكلية معها ركت رأى وبيش عن حوال له هيدا عندك تقع ما يدين كان سوا فق سنين وحمق وش يا قا قف كشلي إن تدي ذي هذا أنا مركلة هالي ووراب جرجرولي هرتة قف مبدأ له معه أنا مبدأ إيه وحن كنت هاجنا هاي 2016 وحن ربي لبا استيت وانا اللي جديدي مدحوينا اللي موسى صبا سواء حقرت معه لكن دات كان مالنا معارض ايه مالنا محافظ ايه انا وها ايش ايه تلبابي علي عبد الله عصام الشركي وقد بي حواد وين قاتل وكان الله هاي ابقى لانا وابد الله لانا فرماجه ونداه ايه سواء حقرت معه دات كان مبدأ لهين انا مبدأ ان كفا جع سنة هاي انفيتش حواد لها ان المبدأ لهينو بوسيشن كان رازينا اي قدا وقاس كان شالي دقال كوضا قلنا ايه حسن شيخ كادي سكر كريي سواء حقرت معه انو كا اقبلي محوة هاي فرماجو انو كا اموسو او لوغو بدلو ان السيد وزارات ايه وزير او ايو ايو برنا مركا دات واجرا دابا ديلف ميد واكو ميد واحن كوشيغا دات بدن او محل ده انتلكتشوال ايه او ما ارتي محو هاي ايه وناكسن او حواد له ايه او ديسن ايه او شرف له واب وحال لما ربو وحال لصوتا always always وحال لصوتا داد كا اوغو جاهل سن او اوغو دبت نلف نقو قرب واي هاي وغاز وغاز حسن هدو هدا انيقا هدا بوس كي قد هاي يا دبا قيد او كالي او انا نقول بيس باقية تعبرني انا كبير دي قيد واي هاي وامنا حوين كو حقان كهير الشبع اللي هدا سيلو كما قعابين يا واي قدو ميو ماسي تاوحان ربا وغاز كا او هدا اسيك تاين دولتي حسن او كركريي او لدق علي او هيران حقا دانو او صورعي او شاقي تنازل كان هاد أوس سميجي ما مصلحة هذا أركان هي هيران أنا قلت هاي مثل مثل سياسة كلا جرتا والله أسمع ويتي أيه أنا قال لكن أنت هنا معارض كل شيء سي وحنو هاي سنة بيتريال يعني إن أو كبح هاي وقت كي أو هيران لو قلنا هذينا هيران استي أما هديك كلنا قبل شرف له سامي جيسا إيو قيرات كيسا إرساق ديسا كو قوصن كرا الدولة الفدرالية سواء حقرتي ما وازل سعتين وحال وضاد كود سعتين هل وضاد كود سعتين هل وضاد كود سعتين ما لاحظ الشان ومحا كابحي وضاد متر هذين فيري أنا هاد هاي قلين معنتي محكمة وحن كل شيء غان كل إري شال إن حسن شيء غان لده قال لني ما قرتي وحن كان مدعوينه وأنا قل هاد إيشر هاد داري ويديسو أنا وحن شعلان الله هيران استيد إلا صبايا مرنا هير معرته هير شبه لما رب مرنا مرة ورونتا كوشينا لكن سيركم سنس با اي دي ديسو انا نديدو مركو اينا اوغلا دا سو واحد قرتي ما لكن مركا اوغلانا وا ان ليسيا دروفو اي سيتويشن ان مقصود كل نقون كر ما قرتي كي كبحي يا كان كوجيرو اني هاي ويتين وحن كوشيغا كليا وغاسكا دقال بأن أيو كو قادي دولة دي حسن شيخ تنمو كآمرسي لكن سؤال شو واحد تهاي أيضا أنا محكمة دهين ما دام وقاس كي باشا أوقها وقاس كي باشا أوقها إلا هذا نقول يهاي دولة دي حسنة دقال أولا قلي مدى أن يدينك إسوافق سنة دركتين إساقو نرعك لك سو جيدا انت والله اسالينا انا انا اسالينا انا اديك انا ويديني انا هاي انا هاي ويديني انا كفجع سنه هاي وعن كفجع سنه تاني بوينك او قاتل غاسك ما قرتي يا دوله ان ايدا مامولتي هير شبيل ما قرتي يا مدحوينه هي عاصمتي او هيران بي تاغنت هاي مركا هيران يا شبيل هذا حسومين هيران هذا وحي وايسنت هاي مدحوينه هي عاصمت بو واسه هاي يقصوا السمن أنا ما دحوينه كحجان هانا يقصوا السمن أوجاسك ما حاول ويدين وس وحن عرقنا أوجاسك إنه تاني بوي قاطي أسمع إلا ويديا في عن برسك واي وما سنت هاي ما مولا ده سيدان كسر اسمع إذا أنت لو جيدين هاي كهرشة ولا كليا ما كونفر قال بيدا للي هي لسوشيجا إنه ما احتوي ده وضطه كونفر محل هذا قل مدوق سيدا كل لسوشيجا يي أنت صورنا حدنا ولا يجود بي كفر قلب هذا ما مول الشقين هي مدحوينا عبد العزيز وهجاميو قل مدوك مدحوينا محمد عبد الكريم قرقر با مدحوينا كا او سيده هذا او شقين هي سو لا ود امانه يا مسله ده هي ايدنتي مدحده مامولدي هره لا سو دساي تن كما دوونو او مالما كدي بير شبه لا وشقين دون دا غود لا وانا سيده مدحده او شقيس او شقين دونا مسله ده ادو هل مدان كو شاب واحد ويدينو سا
كفر قلبت هرانا كوجش روحنا كل كفر قلبت شلينا محمد سياد صدح قبل صدح وقعد جاي قبل وانسكو على they are the same people قال مدوك نواسيدا situation كهيران إيو محو هاي شبيلة ده ويكدو أنت وادد لبق قبله كل دوان ونوحبس كدر سنجرين تولني ما معانه يا تولني ما بقى حوالا بدنا جوهر دقن سواء عقرت ما معانه لبق قب ما من قبله ده كل دوان واه contradiction بدنا بقى إيمان أيو ديد ما بدنا بقى إيمان إسا هدانا الله سمين check and balance يعني سيد اللي سوكل هاي اللي بدها قبل رالك ونقول لاي وسيد اللي كل سامي قيب سيد بدني هاي لو سمين لها سواء قرت ما مدى كوش هذا ما مل قبل هذا ودم وحكت مدى حسن شق دولة ديس ما قرت وقت جي وكو قابتي هي أسرع ما عرت سبوق وسمين يعني عن كبر ذا يعني وحيل اللي سوكيني كرو اللي سوكيني كرو سواء قرت ما دولة ده المركة تمدى دبعت يكون نقطة مركة because of number of reason ما مول قبل هذه ده وحي اسبدان إلى يمين مدح وينيان يعني difficulty بدهن وأنا لجوه ذي كنا يمد وأنا قرنا إسات دولة والبو ما مول كإسمين إسميد إيه ده رالي اللي جي هاي ودت كده جوجان أيه كود ده لسا باي all mean إنا إسمين ساتو مركا كونفر قلب هذا وحي كده عي ووح مارتي عن شقيقي وعلى كل هن هير شبهنا حد هير شبهنا وده ذيك صعتها أدي واركي دونا محي جرتا وسدع بري بي جرتا سواء قرت ما تي هرو تنا كحن تنا كتاك درن ما قرت هذا وحن كل شيء بلد وين الشعب كذا إنا بنام بحث ما يان ولو ديد إنا يرادي كهذا لان ولو ديد شلنا أننا سيف مارت فير أيا أم بنام بحينا وأردينا ما قرت ولو ديد يد معه مركا وحواي أو أنا أرجعنا واي كوس عتام هني دتك أو وحجرتك هو حواد لها كلي أنا ما بدها هي حتى قبائل ذك لو هيران كتر سنين محلو مقل وين راح كله هذا إذا هكله أول بقول قد ما قيلين وح قيل هذا وضو أو أدون كوضو أو دين وضو وضو قول قد حواد لها هي قبائل ذك لو قول قد لغة ما أرتي وح أدين اللي ما أرك فيري بعد عد الصوم ما هن بلبرتو ما بدنا yes or not عاصمة الشالي با واحد يروى بولو برتو ولقى قاد واحد المدحوينة قادتين إن كقيلي أنا كبنام بحاني كدور أنا إيه هذا مقنع سواء قلت ما ذاتك سبر قيل هذا إيه هجانك إيه محل هذا وضع سبر حواضوا هذا لكن أنت هو يسب الشيء وي will see وحده حزب حق صار لي راه السماء وبروان كاير شبه لنا قبله سواء قلت ما ويعني once again all فهم إيسا دولتنا واحد كسبتي واحد دولتي حسن شق أنا نقول لك سكوت دعين وياي هاي ما ملك هذا ودسيني هاي إن هذا لش قيسان أو هذا تري هيران تهين أو هذا قرب استاكتان سهير شبل هور عمر تو أفرتي سنة إلى صلاة فيا لجوها هير شبل وما ملك وفر ديسان أو وحقبت كيس ويري يا سيدا ضدك إلى هاي أنا أفرتان سنة إن هذا لش قيسان على جود لابي دبجيت دير موتي ورجيسو هادو ما ملك فديد وحكر دجي ودولتنا ما هن ما رتي غير هيران وعم كل شيء قام عشان لبق قبل بالية قبل بدن أيها لقى قادم مدحوين أي عاصمة ما قرته قبل بدن أيها دت كيس لير مدحوين كحجة أنا لقى رالك إيه سواء قرت بس هذا رتاع دي أنا يكون كل شيء سو مركو هري هذا ما بنتلا ديجو how to build up ما قرت أديسن ما بقول قبلت اللي يراتو أيه إيه هذا سيد هذا اللي قوم قاعد وح على الوحي أتري سنة هيران ما جرتوا ساهيران ما بكو جرتوا مدحوينها ومحل لها ورير جوهر عاصمة دنوا جوهر مدحوينكو حيغان أو أنا مارتي حبي إيكو إهن قبائل كحواد لأ وأنا أنا ما قيستين أسوك على الرطة الشيطة سو حر ما هميدي دينا إنا حر أشيغو واي هاي ما قرت وما سنت هاي مركا سيدات ربطا إنا نقول شقينو مال إيدا دنبا مارتي قريف يارتي آدي وقبورا آدي هدي واحد ربنا تنازل بال ربع دول إن ماذا سيدا يكون يا خالة تشتي هدي سيدا هدي كل اسمه يصور سيدا هدا عن سؤال شهر كوسو ويدي بع على عبد الله عصام لو حول لها هدي دولة سيدا أنا يكون صعته هيران عن كل السنة إلى هيران استيد وكيلها هدا لو ما أرجع نسيد وهذا صعده أنت قف كاس مركب مية هاي سياسي مية قف مبدأ له تاس شخصيا على عصام مية أنا دهايو هذي قد أكبر قيسو أنا دهايو وكاورت وتوك
وما سنت هاي آد بق وما سنت هذا السيد أي واحد كوس سعودان هدي كوسي سعودان محافلنا هنا والله أفر أنا أرجنا أفر ثلاث سنوات واحد كوس سعودي أوت كم كذا أيه وإيش الدولة ده هانة توب ده وين هايو كي هرج ريو وحلا عروسنا واحد دبانو أو أقلك هو سي أقلك سرع دولة أديك إن إيه ده كل دستو أو إنه قط وضني أو ما أردت دنت قبل كاس إيه كسمة سادة أنا ما أرجنه ترت ويلكن أكو ما أعرفنه وح وحنا نحن دقي دملا وح واقف عادي أت ما أرد رالك تاي ما شدي قو برهنه وقال كلو دوري أفرتن أفرتن إلا يفرت إليه ما كان وحيل دبانة إهير شبه الله ده هاي كوا اسم أرد سو صار عادي نها كوا فدان شكل دون ساسة وسعتها لكن مصلحة قبل ودت كده دقيني هاي يا كوا سعته مصلحة وح بود لا بالله ما قابينه وكوش يا جو حواي إلا قفيفي وفيلا صوماليا ودتك وجود لابك هذا شيء معارض كيريا. أديك أد أخرى هلا إحصائيات كاس إيو هذا الشيء صار على إنتاس. إلا أنت كش قيني سي. أنا قا. ها إن فيلا صومالي لقى قفيفي وأبجانا اللي يراه. ما يا أديك خوف كان دو سياسي هاي مقالة دو دجلا. هاي. وح بدن بود دقي سنة وحنا وأركيا وح الصعدو. إيدو مركا أريا مكسين كره هدا مدحويني ما يا بروف ما أردت بروف كم سيناي لكن جورناليزم كي سياسة ده بس بوسيشن كوش قيسو وحن أوجدنا ودد بدن هدي ما تلكين لها تلفزيون كي شيء عن وعي تاي دولة إيدا تاي سي إيدا their its own way سيد الربط وش قيسنا ويسا واي هاي مدحويني هور ذلك شيخ شريف شيخ أحمد الله مر كل نقضي جوهر الصقو مركا حلكي aan galaaya yiri waan si hirshabeelle loo dhanyahay loo dhiso wiiliba markii labaad waxa uu helinayay nin hiiraan siyaasi reer hiiraan oo Cabdiraxmaan Cabdi Sambaluurshe la yiraahdo wax ma kala socotay nabadeenta Sheikh Sharif u waday anaga groupkeena dad kamid ah la socday oo Sheikh Sharif uu wacay oo yiri waad u jeedaan de anagana waxna kama qaban karno as ma aragtay leader شخص شريف هو دجان كيسي واي جوهر سو ما قدرت واسع مركو ويري أرنتان أنا كم وضلنا ماذا حويني هرنا ونوشة جاي مركان أتقنى وحيرن أنا جا على قد لا مسؤول كمانين دولة ده وضته من هنا ويري دولة دي حسن شق وضيال بدن ولا فريزني أنا نمحس إنسان وصعوتها سو تلسكو وجاينا مارت عاصمة ده عزتان وهي كل قد قوة الجوابين أنا جا عنده نوقم جرتوا فيلا سومالي لما فدينه نكاسنا أنا جا نجا ما ترسنا والله وتا جروب كان أو شق شريف أو جامين هاي جروب أنا نوقم جرا أنا جا والله وده حضلي كونسين كنا وشقني وحويرنا كنا واتجينا وأنا تجين ماش مركي تجين وحل سهر فريسي جود لاوي إيه تذكر بناي لما حل حير رقمات كي أبقال يوقاسيدي إيه وحي ماشي جوجي سواح قرتي ما dad keenay meeshka suuday wixii ba gaareen war anaga hadii madaxweyne ku adkaysateen ya madaxweyne ku xigeenka anaga aan dalbanno dad keenaan mucaaradka go caasimadana hiiraan waa in la geeya dadlas kuma haysan karo ballan bay qaadeen ballantiina ma aan arag anaga sheekh shariifna waafadii waa la wada dhaartay gacanta la isgeliyay waxa loo maleeynaa marka xal إن أنا كأمسنا مدحوين إن مدي واب وجدنا إلى تقطيع فراغ بعدين محاكل الله صو ما ارتقبتها يا وحلقة بكرة مدحوين كوحجينا والله مقعابة إنه قصة عضب بيش حواد النضن إسكت جاي أردايو ونعم لينا إيو إن عاصمة بلدوين اللو بدلو وحن أرجن الملاها دورشين الواد عدي قول ذا من وحود زورتين كأول بوتي وقارد وجره أو إيه ما هو هاي مجلس دبجيت على يقول له ما دورن برلمان كان دورته مدرس عن صحة واحد ربع فيري فيري برلمان كان ده والبوا دورنا كوده برلمان كهر ما هنا واحد ده كله قال قالنا ها مسمية أو سيدة يعني
يا رسول الله برنامجك هو واحد ساعات ولا فريسنا ايه برنامجك حق اللي بصوص ما ياس وما برنامج هذا هم كويدين يا مدحوين كحيان ك يزدوجين انت ورقدي زي سوق هاتي وحقبت كيس كشي كي هدادي ممكن عسنتي دورتي صح اللي ما نتاسكو ما دورنا يوكو يا واحد اللي بنا نص يا واحد اللي بنا ده اللي بنا لك كيس صدي وحوق موادين انت معلي هذا قولوا لنا معلا مدحتو ايده وهي ما يتو هيران تقول او موجيو يري دورته واكنا انا انت سو لحانا واي جو سوا يدو وحان ربا حد هدي دستور كقران ما هو لا بدل كراه واحد دكو هيشيين لا ودا فريستاي هير شبال افر سنه كور لا ودا فريستاي هدي هدي ديب لو فريستو ايه لا يراه ما دام مدحوينه او كسو غلى شبال دخه ور عاصمتي ان هيران جينو ما دام لبا غبل ليهي adigana hadda waxa sheegaysay wardigii sheekh shariif iyo hoggaaminay lagu soo wada heshiiyay inay hadda ka dib dhici doonto salaama fili karo wallahi waxaan ku sheegaa mucaaradkii qeylinay oo sheekh shariif ka bilaabay xasan sheekh wuxij ya in maxaan yiraahdaa ki prime minister ka ayaa hor laga qaadiyo kulli mucaaradkii oo dhan waa u hanbaliyeen ana markaan dawladdu hanbaliyeena waxaan ogolaana waxeedo dhan oo hal xabba kama duray adna waxaad leedahay see loo heli doonaa in caasimada beledweyne la geeyo madaxweyne ku-xigeenkana madaxweyne ku-xigeen ee raalli ka yihiin meesha cawaad in la helo ilaan arrintii waad u jeedaa in madaxweynihii lagaa farmaroojistay soo waxaad gartay ma kuwii inta waday diyaarad saaray geeyey jowhar ayaga naftooda hambalyeenaay ani markaan ku hambalyeenaa waxa waa raalli aan ka ah waaba aniga dawladdii aanba awal la dagaalamaye يا دولة دان أول فرتك في قاية ولا دولة ولا معارض رالي كودي من جوار حدا دي لي حدا دي وحلا رضايا مقال ما لحدي رالي مكون قرن إنسان ما دحويني كحجين كنا هاي ستان دي هرت فيري رالي مكون قرن إنسان ما عاش كذا ماشان لبق قبل بقى ستكتي إدو تن تاي مثلا كوسو إلنا هيران شقكم الله بعد دو هي شبابنا marka hadalkaagu wuxuu u dhigmaa isma waa qaadan karaan shabeelaha dhex iiraan maya waxa la isku qaadan lahaa oo luwaashiya laga baxay meeshan laba gobol baa isu timiday waxaan in madaxweynaha la sii iiraan kaba tagba magaca cawaadle maxaa loo siin waayey magaca qof kale oo xawaadle aan ahayn oo ka socdo muxuu ahaa iiraan maxaa madaxweyne loo siin waayey adaan ku weydiiyey su-aasha yacni kaba dhigba xawaadle حوالا وا وايد أقدر أنتهي بلدنا عفري سالينا محال قسم إيه قلنا قطعي نين أبقى لينا ومدحوينا قاتو عاصمة الدنيا أو قاتو ما شاء الله بقى بلا أسد تمدان كله شروط هذا قوى إن له هالشيء وأنا لقى بود بود هنا ولا قبض دليل واي سواء قرت ما نين كلو أما بعد عدا أما قال جعله سواء قرت محال لو سين وين مدحوينا وأبقى له قاتو عندك هرتاجن أما شرعك هرتاجن وديدا يا مجلس وما يس واجرا لا بقول بلا أسد تقتن كل إدو نا وهذا مشان سيناريا يالو هنا وحبك ملا ولا مدحوينا نيسر ولا عصب دا نيسر وهي هاي قدومي مريم حاجي عثمان حاجي علمي عثمان وسوق بقبيننا مصر هذا مصر هذا قولي هير شبال له أديك السوق هو بقى محيك وترتا حد لا تاجي يا هاي علي قول له مدحوينا يا هاي دبقير مدحوين كحيك يا هاي برلمان كي ولسه يا هاي للربو إن أفر صلو دي إلى هاي نفوسيو أي هير شبال أساس كل شيء قيسه محاك وترى لين مصر هذا محيك وترتا والله هرت ماشة تنسينا أن أرجعنا الفيلم كا إيقاب كهير شبال الله سمي وح مصر هذا هو إيران ما أنت وجرت ملا wax maslaxad oo hiiraan ugu jirto inay ogolaato oo maxmiyad ay ku gasho arrinka ana runta sheega ma jirto because shuruudadii baa laga baxay ma fahmaysaa marka shuruudadii iyadoo laga baxay ninkii ka baxay ayaa hiiraan aan dhisaa ma gartay rag hadduu yahay guud laabe maanta ha raro oo beledweynaha fariisto xarun ha ka dhigto oo fatahaada beledweyne ka dhacayso ha ka qaado oo maxaa la dhahaa xarunta maamul goboleedka hirshabeelle ha noqoto beledweyne ma laga helaa waay su-aasha adaan kugu soo celi marka meel la xaqiray aniga wax qabadka loo qaban doono hiiraan afartan sano soo socoto hadii intaas laga helo cali guudlaawe ma u malaynaysaa is maslaxadii hirshabeelle la helay madaxtooyadii raro fatahaadaha ka shaqeeyo wadooyinka buulo burdi iyo burbursan dhiso ha laga arko haye ha laga arko marka maslaxadu sidoo kale ilaahay maslaxa way iman kartaa ha
لكن مدحويني كا قاضي جوهر انفريستي جوه محل عاصمتن وكا قاضي انا مصلحته ما اركو ما قرت هدي او على قول لا بيو هير شبالي برلمان كذا لله كتاي هقولان حتى كان بلد وين قدومي مريم حاج علمي عثمان اي هيد سياسي اد سياسه او فلنقيا كان سو جده قبل كهيران وعاون لا فلنقيني سيس بربردغنا ان كو سميناي دورشدي 2016 كي نوفمبر magalada johar dawladdi xasan sheekh maxamuud ee federaalka ahay iyo dawladdan madaxweyne xamed cabdullaahi farmaajo oo hoggaaminayay doorashada ka dhacday johar ayaan isbarbardhig ku sameeyay gudoomiyad baan kugu mahadcelinayaa sida furan oo aan wada doodnay oo soo raacday igaraacday adaab mudan aad baad u mahadsantahay ma sha Allah waa mahadsantahay wayay barnaamijkii ayaan intaas rabaa inaan ku soo gabagabeeyo dhanka farsamada iyo isku dubaridka barnaamijka waxa qayb ka ahaa maxamed cabdi car maxamed jare aniga waxa cali umar abdullah isku soo dubariday assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh شبيلة شبيلة